آ جا۔ اوئے، او کالا وی نکل ڳیا۔ کالا کتھے ڳیا؟ اے چیک کرو، اے کتنے توے دا ہے بھیا؟ کتنے ہن تقریباً؟ ݙو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، نو۔ اے ڈور ݙیہدے پئے، اتنی ڈور ہے پئی۔ اے تلے ٻیا سامان وی ہے۔ بندے ایسے کتنے آئے پئے چھت تے، ساری چھت بنداں نال بھری ہوئی ہے پئی۔ اے سامݨے والا پتنگ ݙیہدے پئے وے، اے پتنگ ودے ترٹا۔ ہݨ اساں ایندی تاڑ دے وچ کھڑے ہیں، بھئی سارے چھت اتوں ٹپے۔ اے سوٹی ݙیہدے پئے وے، اسپیشل بݨائی ہے پتنگ نپݨ واسطے۔ باس، وہ کیمرے کے سامنے نہ آئے۔ نہ، نہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باس، کیا حال ہے؟ بس الحمدللہ۔ مزہ آ رہا ہے؟ مزہ آ رہا ہے۔ انجوائے کر رہے ہیں؟ ٹھنڈ آ رہی ہے۔ ہم کو تو نہیں لگ رہی ٹھنڈ۔ بڑے عرصے بعد ٹھنڈ میں بسنت آئی ہے۔ اچھا۔ تقریباً 20 سال بعد آئی۔ پہلے گرمی میں ہوتی تھی؟ پہلے گرمی میں ہوتی۔ آج سے 20 سال پہلے پھر آپ بھی تو اڑاتے ہوں گے؟ ہاں، بہت اڑائی گڈی۔ اچھا۔ 20 سال گڈی ہی اڑاتے رہے ہیں۔ اس سے پہلے 20 سال گڈی اڑائی ہے۔ وی آ ڳئے۔ یہ بھی ٹھیک سارے ان پہ۔ چھوٹے ہوئے، وہ بڑے، وہ کہاں گئے دوسرے والے؟ یہ چھوٹے بڑے سارے مکس ہیں بڑے اس میں۔ یہ بڑے ہیں، ہاں، یہ۔ ہاں، عثمان بھائی، لگا دیں پیچا پھر۔ لگاؤ، لگاؤ۔ یہ کیمرے کے آگے آپ کے انگل آ رہی ہے۔ جلد نیچے ڈال۔ تو تک لوگ ݙکھاواں۔ اے ݙیہدے پئے وے۔ اس توں بعد او سامݨے جتھاں پیلی لائٹ ٻلدی پئی ہے، اے ݙیہدے پئے وے۔ بندے نظر آندے، ہر چھت دے اُتے بندے ہن پئے، لیکن رات دا اے پئے نا سین صحیح کلیئر نظر نہیں آندے۔ اے ٹاپ والی چھت دے اُتے بندے ݙیکھو۔ گا کے ݙیکھاں، ساݙے ہتھے آندے نہیں آندا، بالکل ساݙے نیڑے ہے پیا۔ باس، مٹھائی تو بنتی ہے نا؟ او، پہلا گڈا پکڑا ہے۔ پہلی بسنت کا پہلا گڈا۔ ڈور وی ہے ڈھگ ساری نال۔ ڈور دی نا اس طرح گٹھ بݨائی جاؤ۔ السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، ساݙے یوٹیوب چینل جگہ تے مڈا تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں، مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ بھائی جان، اڄ ݙیہاڑ ہے پئی جمعرات دی، جیڑھی اینڈ تھیوݨ والی ہے۔ جمعے دی رات 12 وڄے شروع تھی ویسی تے جمعے دی رات کوں پہلی ݙیہاڑ ہوسی پتنگ بازی دی۔ اس ٹائم اساں اپݨی چھت دی اتلی اتلی منزل تے کھڑے ہیں۔ چھت دی اتلی اتلی منزل نہیں ہوندی، اپݨی بلڈنگ دی بالکل اتلی اتلی منزل تے کھڑے ہیں، جتھوں اے اورنج لائن صاف نظر آندی پئی، ݙیہدے پئے وے۔ اوندی سیدھ دے وچ ساݙی چھت ہے پئی، مطلب اے چار منزلہ بلڈنگ ہے پئی، بالکل ٹاپ تے۔ میرے خیال دے وچ ایندے نال والی تساں جتنیاں بلڈنگاں ݙیہدے پئے وے نا، ایندے تلے ہن، اُتے کونی۔ اے ٻہوں وݙی بلڈنگ ہے پئی۔ ایندے اُتے اساں کیا کرݨا ہے کھڑے؟ ایندے اُتے ساری اساں لائٹنگ کرݨی ہے۔ اے بلب ݙیہدے پئے وے نا، اے سیڑھی وغیرہ آئی پئی ہے، رضوان تلے چاوݨ ڳیا ودے لائٹاں، ساریاں لائٹاں لڳسن۔ اتھاں پچھلی سائیڈ تے باربیکیو the system ہوسی اس جگہ تے۔ تے اے جیڑھی اڳاں چھت ݙیہدے پئے وے نا ساری، اتھاں اساں اݙاوݨے پتنگ۔ ڈھگ سارے پتنگ ہے پئے، ڈھگ ساری ڈور آئی پئی ہے، ڈھگ سارے بندے ہیں پئے۔ فی الحال تاں کوئی پتنگ شتنگ نظر کونی آندا پیا، لیکن جیوں ہی 12 وڄسن، ساری جیڑھی اسمان ہے پیا نا، سارا اسمان اے پتنگاں نال تہاکوں بھرا ہویا نظر آسی۔ اس ٹائم کیوں نظر نہیں آندے پئے؟ اس ٹائم پولیس تاڑ دے وچ ہے پئی کہ کتھاؤں ساکوں اݙدا ہویا پتنگ نظر آوے تے اساں اس بندے کوں نپوں، اوندے تے جرمانہ کروں، اوندے تے FIR کروں، سوری، FIR کروں۔ تے انہاں چالاناں دی وجہ توں، FIR دی وجہ توں عوام وی ٻہوں زیادہ او کش ہوندی ہے، چالاک تھی ڳئی ہے کہ ول ول، ول ول ہکا کم ریپیٹ تھیندا کھڑے، تے کیوں نہ اساں ٹائم دی پابندی کروں، ݙیہاڑ دی پابندی کروں، تے حکومت دے جیڑھے قوانین ہن پئے، اساں انہاں کوں منوں۔ تاں پروں اے اساں ہݨ رات کوں لائٹنگ کیوں کریندے پئے؟ کیونکہ جیڑھے ترے ݙیہاڑ ہن پئے نا، اے نہیں بھئی اساں گھنٹے ݙو واسطے پتنگ اݙاوݨے، نہیں، ݙینہہ رات پتنگ اݙسن تے پورے لاہور دے وچ تہاکوں پتنگ اݙدے ہوئے نظر آسن۔ فی الحال اے اورنج لائن ٹپدی پئی، تساں ایکوں چیک کرو، اے خوبصورت لڳدی پئی ہے۔ زیادہ مزہ تاں ہے پیا اندرون شہر دے وچ۔ اندرون ساݙے کول تھوڑے جیہے دور ہے، اساں تھوڑے نے بیرون دے وچ آ ویندے۔ لیکن اے ترے دیواراں اساں سارا آلموسٹ لاہور ایکسپلور کرݨے انشاءاللہ۔ اندرون ویسوں، موچی گیٹ ویسوں، مسجد وزیرستان ویسوں انشاءاللہ۔ جتھاں جتھاں زیادہ ماحول ہوسی نا، ونڄ کے تہاکوں ݙکھیسوں، آپ وی انجوائے کریسوں انشاءاللہ۔ فی الحال اے لائٹنگ تھی ونڄے، تہاکوں اے ماحول وی چیک کرا ݙیساں۔ ٻئی چھتاں وی ہن پیاں، انہاں دا وی ماحول چیک کرا ݙیساں، جتھاں جتھاں اے اساں پتنگ اݙاوݨے۔ ڈھڳ سارے پتنگ ہن پئے، کوئی مسئلہ کونی، ترے دیواراں واسطے ساݙے کولوں پتنگ نہیں مکدے، اساں جتنے بندے ہیں پئے۔ چن نظر آندا پئے تہاکوں؟ اے چن ہی وے، ٻہوں وݙا لڳدا پیا اڄ تاں۔ باقی اے کلپ اتھائیں اینڈ کر ݙیندے، لائٹنگ شائٹنگ کر گھنوں، ولا تہاکوں ماحول ݙکھیسوں انشاءاللہ۔ ڈاکٹر صاحب، چھت گھن گھدی ہے؟ چھت گھدی ہے بسنت واسطے۔ کتنے پیسے دی ملی ہے؟ اے بسنت، زمان بھائی کتنا دی لئی سی؟ 15 لکھ۔ 15 لکھ پر ڈے۔ 15 لکھ پر ڈے؟ ہاں۔ یعنی 45 لکھ ترے دیواراں دا؟ ترے دیواراں دا۔ کھاݨا پیݨا نہیں ہے وچ۔ کھاݨا پیݨا وی؟ اپݨا نہیں ہے، اپݨا کرݨا تسی۔ اچھا۔ اے تاں بڑی مہنگی ملی ہے یار۔ نہیں، ٹھیک ہے۔ کتنے؟ شوق دا کوئی مل ہے پیا۔ 15 مرلے دی چھت ہے۔ 15 مرلے دی ہے چھت۔ کیا بات۔ سٹینڈر لاؤ، چرخی مل ڳئی۔ کیسے مل ڳئی؟ چرخی مل ڳئی۔ چرخی مل ڳئی ہے بھائی۔ اوئے رکھاڑو، اے مسئلے نوں ڈبل کراں گے۔ او رک جا، اے وی سڑی پئی ہے یار پچھوں۔ اے وک ویسی۔ اے ٻیا دھاڳے کپڑے والا۔ ہے مضبوط۔ بڑا اچھا مزہ ہے۔ مضبوط ہے، دوا توں ݙیسوں۔ پر نہ پت رڑ دے۔ نہیں، برابر نہ کرو نا، برابر ہی کریسوں۔ برابر ہی کریسوں نا، برابر ہی۔ آلموسٹ تیار تھی ڳئے۔ ہک بلب ادھر لڳ ڳئے تے ہک او لائٹ سامݨے ݙیہدے پئے وے، لائٹ تے بلب سامݨے لڳ ڳئے۔ ہک اتھاں لڳسی نا، حالے تاں لیندے ودے ہیں نا۔ تے حالے لائٹاں تلے وی پئین تے ٻیا وی چاوݨ ڳیا ودن لائٹاں۔ جیلے سارے کمپلیٹ تھیسن، اوں ویلے وی تہاکوں ݙکھا ݙیساں، حالے اساں کم شم کریندے کھڑے ہیں۔ اے چھت 15 لکھ پر ڈے they وچ ملی، یعنی کہ 45 لکھ ترے دیواراں دا ہے پیا۔ تے کھاوݨ پیوݨ وی ساݙا اپݨا ہوسی، جس جس کھاسوں پیسوں۔ اللہ پتنگ اݙدا پیا وے دوستو۔ اے اساں حالے چھت تے لائٹ شائٹ لیندے ودے ہاسے تے ہݨ اݙدا ہویا نظر آئے۔ اس ہک تے جیڑھی میں پہلے ویڈیو بݨیندا کھڑا ہم نا، او اس توں وی تلے چھت ہے پئی۔ اے اتھوں چنگی the view کجھ ایجھا نظر آندے، اتے ہک چھوٹی جہی چھت ٻئی وی ہے پئی، اے ساݙے ݙیہدے پئے وے۔ ایندے اتے ویسے ہک جگہ اتھاں لائٹ لیندے پئے ہیں، بھئی اے چھت وی ساݙی۔ اے تہاکوں سارے پتنگ اݙدے نظر آندے پئے ہوسن۔ ہک تاں رات ہے پئی، رات کوں رزلٹ کلیئر نہیں آندا، نہیں تاں تہاکوں میں ہر شے کلیئرلی ݙکھاواں۔ اساں ہکو پتنگ اݙائے، لیکن او ساݙا نا پیچا لڳے تے او نا ترٹ کے لڳا ڳیا۔ ہݨ تک میں ٻئے پتنگ ݙکھے نا، رک جا، کتنے پتنگ ساݙے کول آئے پئے؟ اے چیک کرو، اے کتنے توے دا ہے پیا؟ کتنے ہن تقریباً؟ ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو۔ نو پتنگ اس ٹائم آئے پئے ہن۔ تے ݙور وی ہے، تاں ݙور ݙکھاواں۔ اے ݙور ݙیہدے پئے، اتنی ݙور ہے پئی۔ اے تلے ٻیا سامان وی ہے۔ بندے اساں کتنے آئے پئے چھت تے، ساری چھت بنداں نال بھری ہوئی ہے پئی۔ اساں پتنگ ہی اݙیندے کھڑے ہیں۔ حالے اساں سیٹنگ کریندے پئے ہیں، جس ٹائم اݙیسوں او وی تہاکوں ݙکھیسوں۔ سائیڈ تے نا سارے پتنگ ہی پتنگ ہن پئے۔ پہلی ڳالھ تاں ہے کہ میں اچا کیوں نہ ٻولیندا پیا، کیونکہ بہت سارے ٻیٹھے ہن، بندہ اچھا نہیں لڳدا اچی آواز وچ ڳالھ کرݨا۔ لیکن ایں سائیڈ تے نا سارے پتنگ ہی پتنگ ہن پئے۔ رات دا رزلٹ، رات دی ویڈیو بݨدی پئی، ولا لائٹاں ہن پئے نا، لائٹاں دے ہک ٻئے دی لائٹاں آپس دے وچ ملدیاں نا، ولا اتوں والا سین جیڑھا ہوندے نا، او کلیئر نظر نہیں آندا۔ تے جتنے وی پتنگ ہن نا، ٻہوں اتوں لڳے ڳئے ہن۔ ہݨ میکوں اپݨی اکھ دے نال تاں نظر آندے کھڑے ہن، تے لیکن کیمرے دی اکھ دے وچ او کور نہیں تھیندے پئے۔ جیوں ہی اساں اپݨے اݙاوݨا شروع کریسوں یا تلے پتنگ ڈھاوݨ لڳسی، تاں میں او وی رزلٹ ݙکھا ݙیساں۔ اے وی چھت ہے، اتے والی وی چھت ہے پئی، تلے والی وی چھت ہے پئی۔ ہݨ جتھاں اݙینے او تہاکوں ݙکھینے۔ اے سامݨے والا پتنگ ݙیہدے پئے وے، اے پتنگ ودے ترٹا۔ ہݨ اساں ایندی تاڑ دے وچ کھڑے ہیں، بھئی ساݙی چھت اتے ٹپے۔ اے سوٹی ݙیہدے پئے وے، اے سپیشل بݨائی ہے پتنگ نپݨ واسطے۔ اے ساݙی چھت تے آیا تاں اساں ایکوں نپیسوں۔ بالکل نیڑے آ ڳئے۔ آرام پکڑ۔ نیچے نہ جائے، نیچے۔ نیچے بچے تو دیکھو، اتنے زیادہ ٻال تلے کھڑے ہن پتنگ نپݨ واسطے۔ او، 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 او۔ او، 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 او۔ نپ ڳئے، نپ ڳئے۔ پتنگ نپیج ڳیا، چیک کرو۔ ٻیا پتنگ ݙیہدے پئے وے، اے وی ترٹا ودے۔ ایندے سب تاں لائٹاں مریندے کھڑے، بھئی ساݙی چھت توں ٹپا تاں اساں نپ گھنسوں۔ اے ویندا پراں پیا لیکن۔ اے ہک ٻیا پتنگ تلے ڈھاندا پیا، ݙیکھاں ایکوں کوݨ نپیندے، ساݙی رینج توں تاں دور ہے پیا۔ اے تلے بندے ݙیکھو تساں، بھڄدے ودن سڑکاں دے اتے۔ ٹانگے اتوں ودے۔ چھوہر نپ گھدے، میرے کوں لڳدے ایویں ݙور اتے آ ڳئی ہوسی۔ ہک ٻیا آ ڳئے۔ آ ونڄ، آ ونڄ۔ تلے رش چیک کرو استاد، موٹر سائیکل۔ ہاں جی زمان بھائی، مزہ آ رہا ہے؟ ہیں؟ ماموں تیرے ہتھ پتنگ نہیں آندے پئے یار۔ میں تویز کیتی کھڑاں۔ تسمے پیندے رہے، ساݙے کول ایندے تسمے نہیں پویندے پئے۔ اے اڑدا ہی نہیں پیا ساݙے کولوں۔ میں اڑا دینا۔ اونوں ادھروں کنی دیو، کونے چ جا۔ اتے چھڈیا کر۔ اے سر تے لائٹ پاتی ودے بھئی جیڑھا پتنگ آوے، کوئی بندہ لائٹ مار کے ݙسے بھئی اساں ایں جا تے کھڑے تے توں ساݙے والے پاسے آ۔ لیکن فی الحال ہک وی نہیں آیا۔ اݙیندے پئے ہیں، ٻہوں انہوں وی ڈھگ سارے پتنگ ہن جنہاں دے پیچے پوندے پئے ہن، او وی وت اݙݨ والے ہن۔ اے وی اڑدا پئے۔ تہاکوں چھتاں تے بندے ݙکھاواں، اے چیک کریندے پئے بندے۔ سنگدا پیا کیونکہ جیڑھلے کوئی مزے دا سین آندے نا، میکوں تاں ولاگ بݨاوݨا پئے ویندے۔ میں پہلے پہلے ہکو پتنگ اݙائے جیڑھا کٹا ڳئے، اس توں بعد میں ہال توں پتنگ کونی اݙایا کیونکہ میرے نا ݙور جیڑھے نا ہتھاں تے ٻہوں زیادہ لڳدی پئی، فل اچھے آلی ݙور ہے، کیمیکل آلی، کیمیکل آلی نہیں، ٻئی کوئی ݙور ہے پئی، ہتھاں کوں نہ کٹیندی۔ ہݨ میں پہلے انگلی تے نا اپݨی ٹیپ رول کرینا، ٹیپ رول کرݨ توں بعد نا ولا اساں اݙیسوں۔ ہݨ میں اس چھت تے ونڄ کے تہاکوں ݙکھینا بھئی اتھاں کیا سین ہے پیا۔ ہتھاں تے ٹیپ رول کریندے پئے ہیں کیونکہ ݙور نال ہتھ نہ کٹیجن۔ میری اینگل تے لا۔ بس، اݙاوݨا کونی۔ تاہ ملدا نا، تاں کور کیتے۔ لا، میں موبائل نہ پکڑاں۔ اوکے، ٹیپ لڳ ڳئی ہے، ہݨ مزہ آسی۔ سارے تہاکوں وݙے پتنگ ݙکھائن، اس توں علاوہ ہݨ اے چھوٹے پتنگ وی آ ڳئے۔ اے وی ڈھگ سارے ہن پئے۔ چھوٹے ہوئے، وہ بڑے، وہ کہاں گئے دوسرے والے؟ یہ چھوٹے بڑے سارے مکس ہیں پڑے اس میں۔ یہ بڑے ہیں، ہاں، یہ۔ انہیں وی ساری ݙور ہے پئی، وہ بھی دکھانے۔ یہ چیک کرو۔ ہاں، یہ سارے دیکھ لیں، کوئی بھی دیکھ لیں۔ جیڑھا مزمل پتنگ اݙیندا کھڑا ہے، تہاکوں کیمرے دے وچ وی نظر آسی، نہ آسی، بلکہ اتنا اتے لڳا ڳئے۔ ساݙا مشن ہے پیا بھئی اساں کہیں دے نال پیچا لاؤں۔ ہاں زمان بھائی، کیا لگتا ہے آپ کو؟ کیا بنے گا؟ پیچا لڳ ڳیا۔ لڳ ڳیا؟ ہاں، لڳ ڳیا، لڳ ڳیا۔ یہ ݙینہہ کوں زیادہ مزہ آسی کیونکہ ہݨ اس ٹائم کیمرے دے کیپچر نہیں تھیندے پئے۔ ہݨ ہک پتنگ اݙدا کھڑے تے چار بندے پچھوں ݙیکھݨ والے کھڑے ہن، ٻئے جیڑھے ہن پئے نا اس چھت دے اتے ڳئے کھڑے ہن، اتھاں پتنگ اݙیندے کھڑے ہن۔ پہلے اساں ایندے نال پیچا لینے، اگر ساݙے تے پتنگ لڳدے تے ٹھیک، نہیں تے ولا اساں وی اس چھت تے لڳے ویسوں۔ چل، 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 شروع کر۔ ہاں، زمان بھائی، لگا دیں پیچا پھر۔ لگاؤ، لگاؤ۔ یہ کیمرے کے آگے آپ کے انگل آ رہی ہے۔ جلد نیچے ڈال۔ اوپر لے جاؤ، اوپر لے جاؤ۔ تو تک لوک ݙکھاواں۔ اے ݙیہدے پئے وے۔ اس توں بعد او سامݨے جتھاں پیلی لائٹ ٻلدی پئی ہے۔ اے ݙیہدے پئے وے۔ بندے نظر آندے، ہر چھت دے اتے بندے ہن پئے، لیکن رات دا اے پئے نا سین، صحیح کلیئر نظر نہیں آندے۔ اے ٹاپ والی چھت دے اتے بندے ݙیکھو۔ اوئے، کتھے اݙان چلا ہے؟ اے ڈٹھا تاں اے مویا ویسی۔ اوئے ویکھیے۔ اے پتنگ نہ واپس نہیں ݙیندا پیا۔ جے نپے او آہدے بھئی میݙا اے پیا، جیڑھا ٻیا ودے او آہدے اساں ݙیندے کھڑے ساݙا اے پیا۔ رولا پے ڳیا۔ رولا چیک کرو۔ ہیلو۔ وعلیکم السلام۔ کیوں؟ ہم تو پتنگ اڑا رہے ہیں۔ ہاں، کیوں؟ اتنے سارے جڳ ساݙے کول پئن، اساں کیوں نہ اݙیندے؟ میں پہلے ݙو کٹوائی نہ کھڑے۔ اساں پہلے ݙو اݙائن آپ، مطلب اساں، او سارے ݙوہیں کٹیج ڳئن۔ لیکن جیڑھے اتے چھت اݙیندے کھڑے نا، انہاں کول فل وݙے وݙے پتنگ ہن پئے، جیڑھے چٹے پتنگ تہاکوں میں ݙکھائے نا، او والے پتنگ انہاں کول ہن پئے۔ میں اݙا نہ سڳدا کیونکہ میں ولاگ بݨیندا کھڑا۔ پکڑی سے۔ تو کس کام کے لیے آئے اپنا؟ ڈور میری ہے۔ سر، ناراض کیوں ہوتے ہیں؟ آپ ہمارے باس ہیں، چھوٹے باس۔ آپ پیار سے بات کیا کریں، تمیز سے۔ ہاں۔ کلپ بݨدا پئے۔ تے پاوݨ دا ݙاند ہے۔ زمان۔ کیا نہیں ہے؟ کون سا؟ زمان بھائی۔ جو میرے کام کا تھا۔ کون سا کام؟ اچھا۔ اب کو کون سا؟ انہیں میکوں وانیاں دی کال آئی ہے بھئی، پہلے میکوں میسج کیتے، میں حال توڑی سین کونی کیتے، او میکوں کل نا لنچ تے انوائٹ کیتا ہویا ہے پیا۔ تے میں حالے میسج سین کونی کیتے، میں کال کیتی، او کیا کریندے پئے ہو؟ میں آکھیا اساں پتنگ اݙیندے کھڑے ہیں، او آکھیا میکوں لوکیشن شیئر کر، تے اساں وی آندے پتنگ اݙاوݨ۔ میں تاں گپ وچ آکھ ݙتے بھئی ہاں بھئی تساں آ ونڄو، لیکن او سچ مچ دے تیار تھی ڳئے، جیڑھے تیار تھی کے ٻاہݨ لڳے، انہاں آکھیا اسامہ ہم نکل رہے ہیں، تو آپ ریڈی رہنا، ہم آ رہے ہیں۔ میں آکھیا یار خدا کا خوف کرو، ادھر تقریباً کوئی 15-20 بندے ہیں اپنے، تم وہاں کیسے آ سکتی ہو؟ تو اسے بہت برا فیل ہوا۔ میں نے کہا یار ناراض نہیں ہونا، میں گپ شپ لگا رہا تھا کہ مجھے کیا پتا تھا کہ تم واقعی میں آ جاؤ گی، لیکن وہ آ نہیں رہی۔ فی الحال ہم خود اڑانے کی کوشش کر رہے ہیں۔ جب یہ میں بات کرتا ہوں نا، ہم اڑا رہے ہیں، تو میرے منہ سے اڑا رہے ہیں نکل جاتا ہے۔ ڈور اپݨے کول وادھو ہے پئی، لیکن ساکوں اݙاوݨ دا ݙا نہیں آندا صحیح صحیح۔ سائیڈ تے نا ایݙے اچے اچے گانے لڳے پئے، جیندے وچ گانا چلدا پئے، اکثر اس دنیا میں دیوانے ملتے ہیں، دیوانی راہوں میں مل کے کھو جاتے ہیں، اکثر وہ یاد آتے ہیں۔ بڑا گانا اٹھا کریندا پئے۔ ہݨ تلے رولا بݨے، میری کال آ ڳئی، وانی دی کال آ ڳئی تے میں کال سݨݨ پئے ڳیا۔ میں تلے میرا کلپ نہ بݨا سڳا، ہک ٻئے کوں کٹن ہک پتنگ دے پاروں۔ ولا جیڑھے ݙو ٹیم ہے نا، انہاں دے وچوں پتنگ کہیں کوں نہیں ملا، کوئی تریجھا ہئی 125 تے آیا، پتنگ چیندا تے شوں کر کے نکل ڳیا۔ ولاگ بݨاوݨ دا کل مزہ آسی، لیکن میں آکھیا اڄ پہلی ݙیہاڑ ہے، میں آکھیا تہاکوں انٹرٹینمنٹ تے لازمی کرݨا چاہیے نا کہ اڄ پہلی ݙیہاڑ کیا سین ہے پیا۔ اے چھت جتنی ہے نا، ساری پتنگاں نال بھری ہوئی ہے، کیمرے دے وچ کیپچر نہیں تھیندے پئے۔ اگر کیپچر تھیوے نا تہاکوں ݙیکھ کے بڑا مزہ آوے، کیونکہ اساں وی اپݨے علاقے دے وچ پتنگ شتنگ اݙیندے ہیں، لیکن اتنا جنون نال کونی اݙیندے جیویں اس واری لاہور دے وچ جنون نال پتنگ گھدے ڳئن۔ میں ہݨ نیوز ݙیہدا پیا ہامی بھئی، منگل والی ݙیہاڑ 5 لکھ توں زیادہ پتنگ وکن اندرون بازار دے وچ۔ کیا ٹوٹا ہوا ہے؟ جب ادھر آئے گا تو پکڑ لیں گے۔ 5 لکھ پتنگ منگل والی ݙیہاڑ اندرون بازار دے وچ وکن تے 54 کروڑ روپے دی ڈور تے پتنگ وکے ڳئے۔ سو اے حساب لاؤ، انہاں پہلی توں بعد وکݨا شروع تھئن، چار پنج ݙینہاں دے وچ 54 کروڑ روپے دے پتنگ خالی۔ تساں سوچ نہیں وے سڳدے بھئی کتنا لکھاں لکھاں دا کرایہ ہے وچ چھتاں دا۔ میرے کوں سمجھ نہیں آندی کہ لوگ اتنا خرچہ کیویں کریندے پئن۔ باقی اساں وی اپݨی جان اپݨا بیسٹ ݙیندے پئے ہیں، جتنا وی اساں کر سڳدے ہیں اپݨی جان کریندے ہیں، اݙیندے ہیں، چس چیندے پئے ہیں۔ باقی تساں چاہونی تاں آؤ لاہور، تہاکوں وی اساں پتنگ اݙوا گھنسوں، نہیں تاں اپݨے علاقے تساں مزے کر سڳدے وے۔ اے ہݨ اساں چار بندے ہیں، تسمے پیندے کھڑے، ساݙے کوں تسمے نہیں پیندے پئے۔ ایک تسمہ نہیں باندھا یار۔ یار آرام، ادھر آ، میری بات سن۔ یہ اتنے لوگ آ رہے ہیں، کون ہے تمہارے سارے؟ ہیں؟ یہ تو میرے گھر ہوا۔ 1، 2، 3، سٹارٹ۔ اݙ ڳئے، اݙ ڳئے، اݙ ڳئے۔ پیا اݙاوݨ والا ہے پیا۔ اݙسی ماموں، اݙسی۔ ایندی شکل توں لڳدا پیا اݙسی۔ ماموں، یار تساں نا سڑکاں تے چیک کرو رش۔ ایندے وچ ٻڈھے، بابے، جوان، ٻچے، ہݨ اے بھڄدا ودے ہک پتنگ دے پچھوں۔ ایندی عمر ݙسݨ دے وچ 60 سال توں زیادہ لڳدی ہے۔ بھئی سڑکاں تے تساں خیال کرو، ٹریفک جام شام نہ کرو۔ ہݨے وی ہک لڑائی تھی، ولا ٻئی لڑائی تھی نہ ونڄے۔ میݙے ہوندے ہوندے، مطلب، ساݙے توں جݙݨ پتنگ اݙاوݨا شروع کیتے، تقریباً کوئی، تقریباً 25 توں 30 پتنگ تے ساݙے اکھیں دے سامݨے نا جیڑھے نال والی چھت تے، انوں والی چھت تے سڑک تے آ کے کٹیچ کے ڈھٹھے ہوسن، لیکن ساݙی چھت تے ہک وی کونی آیا۔ باس وہ کیمرے کے سامنے نہ آئے۔ نہ، نہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باس، کیا حال ہے؟ بس الحمدللہ۔ مزہ آ رہا ہے؟ مزہ آ رہا ہے۔ انجوائے کر رہے ہیں؟ ٹھنڈ آ رہی ہے۔ ہم کو تو نہیں لگ رہی ٹھنڈ۔ بڑے عرصے بعد ٹھنڈ میں بسنت آئی ہے۔ اچھا۔ تقریباً 20 سال بعد آئی۔ پہلے گرمی میں ہوتی تھی؟ پہلے گرمی میں ہوتی۔ آج سے 20 سال پہلے پھر آپ بھی تو اڑاتے ہوں گے؟ ہاں، بہت اڑائی گڈی۔ اچھا۔ 20 سال گڈی ہی اڑاتے رہے ہیں۔ اس سے پہلے 20 سال گڈی اڑائی ہے۔ باقی یہ ویڈیو 40 سال پورے ہو گئے۔ 40 سال۔ آپ کی عمر ہو گئی ہوگی 40 سال؟ کیا بات۔ زندگی چ پہلے واری باس میری ویڈیو دے وچ ہے۔ میں تے کدی آکھیا ہی کونی تے بندہ اچھا وی نہیں لڳدا پیا۔ تو کوئی سوشل میڈیا اکاؤنٹ ہی کونی، نہ ٹک ٹاک دا، نہ فیس بک دا، نہ کسے دا۔ وت میں آکھیا بݨاؤں نہ بݨاؤں، بݨاؤں نہ بݨاؤں۔ پہلے تساں اے شغل ݙیکھو، ہتھے ݙانگاں چئی ودن تے اے پتنگ ودے توں سامݨے۔ یہ زمان بھی ادھر آئے گا۔ آ جا۔ اوئے، او کالا بھی نکل ڳیا۔ کالا کتھے ڳیا؟ سنائے زمان بھائی، کیسا رہا یار؟ چیک کرو تساں۔ پتنگاں دے پچھوں عوام کملی تھئی ودے، خدا دی قسم۔ تے شغل تے ݙیہدے پئے وے، ہک تے کیمرے دے وچ ݙیکھݨ تے اپݨا مزہ آندا، لیکن جیڑھا بندہ ریئل ݙیہدا کھڑا ہوندا نا، اوندا اپݨا مزہ آندا ہے۔ او اکھیں دے سامݨے ہوندی ہے ہر شے۔ تساں وی کاش ہوندے میرے نال، تساں وی انجوائے کرو، جیڑھے میرے ویڈیو تے ہی خالی ݙیہدے پئے وے۔ کہ میں پتنگ اݙیندا پیاں، اے ݙیہدے پئے وے، اے پنا میرے ہتھے تے ݙور اتے ویندی پئی ہے۔ اے چیک کرو، لیکن ہاں، پتنگ وی نظر آندا پیا ہلکا ہلکا۔ ٻہوں مزے دا۔ ہاں یار، تو لے لے، تو وکھرا تنگ کر رہا ہے میں۔ پیچھے تو لائٹ تو پیچھے کر۔ اے ہݨ سارے بندے لائن ہی لڳ کے ݙیہدے کھڑے ہن بھئی جیڑھے تلے سڑکاں دے اتے شغل لڳدے پئن۔ اسیں ݙیکھو بھئی کیڑھا شغل ہے پیا۔ پاݨی دے جگ بھر کے سٹ دے۔ یہ پتنگ بیچ رہے ہیں؟ بیچ رہے ہیں، بیچ رہے ہیں۔ کار دے اتے سئیں پتنگ ویچݨ آئے ودن، کیا بات ہے۔ وہ کہہ رہے ہیں اپنے ہیں۔ گا کے ݙیکھاں، ساݙے ہتھے آندے نہیں آندا، بالکل ساݙے نیڑے ہے پیا۔ شکر ہے۔ ہک ساݙے ہتھے لڳ ڳئے۔ پہلا اساں نہ پئے۔ 10، 15 کٹوا کے ہک ساݙے ہتھے آ ڳئے۔ مبارک ہو۔ ݙور چھکو، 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 ݙور چھکو، چھکو۔ باس، مٹھائی تو بنتی ہے نا؟ او، پہلا گڈا پکڑا ہے۔ پہلی بسنت کا پہلا گڈا۔ ݙور وی ہے ڈھگ ساری نال۔ ݙور دی نا اس طرح گٹھ بݨائی جاؤ۔ گٹھاں بݨائی۔ ارے میں، میری ݙور بݨا۔ پھر پنا بݨا لینا۔ اݙا، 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 اݙا کے نا ساݙے ہتھاں دے وچ درد پئے ڳئے۔ اکھیں ہݨ ساݙے نوٹیندے پئن، ٹائم تھیندا پئے اس ٹائم تقریباً پورے 3 دا تھیندا پئے۔ حال اس چھت دے اتے سارے کھڑن پتنگ اݙیندے ہوئے۔ تے اساں پہلے کھاݨا منگوایا، کھاݨا شاݨا کھا گھنوں۔ کھاݨا کھا کے ہݨ چاہ منگائی ہے تے میں اپݨی بوتل منگائی ہے، بوتل پینے ہیں، ولا نہ بس سم وینے۔ چاہ پیتی تاں اکھیں کھل ویسن، بوتل پیسوں تاں وت غش آسی تے نیندر آسی۔ کل ڈھگ سارے کم ہن، ڈھگ سارے جھائیں تے ونڄݨا ہے۔ تے اگر ہݨ ٹائم نال نہ ستے تے ولا صبح ساݙی اکھ 3، 4 وڄے توں پہلے کونی کھلنی۔ 3 وڄے سمدے پئے، انشاءاللہ 11، 12 وڄے اٹھسوں۔ تے پتنگ بازی تاں پتہ فجر فجر نال ہی شروع تھی ویسی۔ رات کوں تاں ایݙا مزہ کائنا ہئی، مزہ تاں ہئی لیکن کیمرے دے وچ تہاکوں مزہ نہ آیا ہوسی خاص، لیکن ݙینہہ کوں زیادہ مزہ آسی انشاءاللہ۔ ہݨ سمدے ہیں، ولا صبح اٹھ کے کنٹینیو کریسوں۔ Welcome back viewers, الحمدللہ جمعے دی ݙیہاڑ ہے، اٹھے ہیں، تیاری تیاری کیتی ہے، وضو شضو کیتی کھڑے ہیں۔ سامݨے مسجد ہے، ویندے ہیں، نماز پڑھدے ہیں جمعے دی۔ اس توں بعد تہاکوں پتہ وی ہے جیسا کہ کرݨا ہے۔ سݨاؤ مرشد۔ ٹھیک، الحمدللہ، تساں؟ ہاں، ݙیو حال، وی رات کے کیتا وے؟ رات استاد جی گڈے لٹے سے۔ اچھا، چوکھے؟ چھ گڈے پکڑے سے۔ تے کٹوائے کتنے وے؟ ݙو۔ او جیڑھے پکڑے سو نا، جو کٹوائے سے، اپݨے کونی اݙے حالے۔ اچھا۔ ہاں۔ او نپ نپ اݙیندے رہے وے حالے۔ او نپ کے ݙور ہی او تے گڈا وی انہاں دا۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں۔ ہݨ میں آیا تے ݙوہیں نصر تے نا ݙور کٹھی کریندے کھڑے ہن، کوئی پتنگ نپی کھڑے ہن۔ پتنگ او سامݨے پئے۔ او نہیں، اندر کمرے چ رکھنے گڈا۔ اے تاں پتنگ نہیں؟ اے رات دا پکڑا ہے۔ اچھا۔ ہک اے نپے نے، ٻئے وی نپے نے، چھی پتنگ نپے وے۔ ہاں۔ چھی پتنگ نپے نے۔ ہݨ جمعے دی ݙیہاڑ ہے، جمعہ پہلے پڑھ گھنوں، ولا جیڑھی سچویشن ہے تہاݙے نال شیئر کریسوں۔ اڄ ساݙی دعوت ہے پئی میڈم کولوں، میڈم سارے وقاص دے جتنے وی دوست ہن، سارے کوں انوائٹ کیتا ہوئے اپݨے گھر۔ دعوت ہے پئی، دعوت وی کھاسوں، پتنگ شتنگ وی اݙیسوں۔ جمعہ پڑھ کے وانی ہوݨ دے گھر وی دعوت ہے، ان تے وی ونڄݨے۔ فی الحال پتنگ تاں ٻہوں زیادہ نظر اݙدے ودن، ݙیہدے پئے وے سارے پتنگ ہی ہن۔ لیکن زیادہ مزہ جس ٹائم آوݨے نا، او ٹائم ہوسی جمعہ پڑھ کے تے 4، 5 بجے the time. حالے گرمی ہے پئی تھوڑی جئی، لوگ ٻاہر نہ نکلسن۔ بس جمعہ پڑھ کے ولا کھاݨا شاݨا کھا کے وت عوام ٻاہر نکلسی۔ رات تاں سارے چھت تے پتنگ ہن، اسمان بھرا پیا ہے پتنگاں نال، لیکن رات the view صحیح نہیں ݙسدا، لیکن ہݨ صحیح نظر آسی انشاءاللہ۔ مرشد۔ جی۔ اݙیسوں ہݨ وت؟ ہاں۔ اڄ ان تے نہ ویسے نا؟ کیندے؟ نہ۔ بندر the role play کرݨ۔ نہ، نہ۔ چھٹی منگی میں نہ کر۔ چاچو۔ ہݨ پتنگ چیک کرو تساں چھتاں تے۔ ادھر ایک کلا بازی کھاتا ہے نا، دوسری طرف بھی کلا بازی کھلاؤ تاکہ پھر ڈھول برتن نہ ہو۔ ادھر نہ جاؤ۔ کیسے کرتے ہیں؟ کنٹرول کیسے؟ اچھا دوستو، اے والا ولاگ کرینے تھئی اینڈ، کیونکہ ولاگ کافی زیادہ لمبا بݨ ڳیا ہوسی۔ تاں اتھوں ہی ٻیا ولاگ شروع کریسوں انشاءاللہ۔ تب تک، تب تک نہیں، سرائیکی چ۔ اے توݨی تساں اپݨا ٻہوں سارا خیال رکھو، دعاواں چ یاد رکھو ساکوں، تے اپݨا وی ٻہوں سارا خیال رکھو۔ اللہ حافظ۔